سڄي دنيا جيان بوزدار وڏا ۾ به هندو برادري پاران هولي ڏڻ مذهبي عقيدت سان ملهايو ويو. ان موقعي تي هندو برادري جيڪب نيوز سان ويچار ونڊيندي چيو ته. خوشيء جو ڏينهن آ، هوليء جو ڏينهن آ، اڄ اسان هڪ ٻئي کي رنگ هڻي خوشي ملهائيندا آهيون. اڄ پوري دنيا جي سڀني هندو مسلم ڀائرن کي هوليء جون لک لک واڌايون. هيپي هولي هي خوشين جو پيغام آهي سڄيون نفرتون بغض ختم ڪري پاڻت ۾ ڀائيچاري پيار محبت جو پيغام آهي هيپي هولي جيئن رنگ جي شائننگ آهي ايئن خوشين جي شائننگ هيپي هولي. هي اسان جو هولي جو پيغام خوشين جو پيغام آهي رنگن جو پيغام آهي خوشين جو پيغام آهي هن موقعي تي هولي جي موقعي تي اسان سڀني کي هڪڙو پيغام ڏينداسين ته پيار محبت امن سان رهو ڀائيچاري سان رهو اسان تمام وڏا شڪر گذار آهيون پنهنجي بوزار وڏا ڪميونٽي جا ۽ جيڪي بوزار وڏا سول سوسائٽي يا جيڪي صحافي حضرات آهن اسان جا دوست آهن اسان جا تمام گهڻا شڪر گذار آهيون جو هر موقعي تي اسان سان گڏ هوندا آهن. هولي اسان جو محبتن جو تهوار آهي رنگن ڀريو تهوار آهي هي جيڪي به رنگ آهن محبتن جا رنگ آهن انهي جي ڏينهن تي جيڪا هولڪا هئي سڙي رک ٿي ۽ جيڪو ننڍڙو ٻالڪ هيو پرهلاج اهو سچ تي هيو اهو اهو صحيح سلامت نڪري آيو انهي جي ڪري اسان هولي ملهائيندا آهيون. هنن جو چوڻ هو ته هولي ڏڻ رنگن سميت امن، محبت، ڀائيچاري ۽ انسانيت جو سبق ڏي ٿو. ڪئميرا مين محمد عباس جعفري سان گڏ شاهد جعفري، جيڪب نيوز، بوزدار وڏا.